سلام كميتم كبرى سمعتنا زعبيت زيناتات هاجرات نوردي كمونا قدست ياغرو في الصامتات النغرب له هرميني ميديا كما ترون لو مسوني عسران حد النحاسة زدالنا يوم حد صرت على توزيناتات تاسعبنا نغرب لكم هنا نمكت لكم ان عدمنا عندنا تبساتهم كنقدم أقل سلي أشودن سابوز حلف حاموس درجة هاجرو متنقطة كاب حاموس درجات كاب سلسنا بربعة كبكوان تبلو تقمات رؤسة كتما شودن ستوكولم لمدي وطم كمرحو كمتعذبت ريديو شودن متبصبا ኤጀንሲ ስደተኛታት ሾደን ኮታ ስደተኛታት ንምጽራይ ዝመጹ ወርሒ ናብ ኢራቅ ክገብሩ ሓሲቡ ዝነበረ መገሻ ምስራዙ ከመውን ሕዱር ምዕራፍ ሕማም ኮቪድ-19 ምሳደት ምልክታት እንተወሓደ ንሓደ ዓመት ክጸንሕ ከም ዝኽእል ሓደ ሰፊሕ መጽናዕቲ ምርጋጹን ካልኦትን ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ደጊምና ንምክትታልኩም እናዓደምና ሕጂ ብቐጥታ ናብ ዝርዝራቱ أقل سلي أشودن سابو زحالف حاموس درجة هاجرو متنقطع قبر شبرا كاب حاموشتا درجاتات كاب سلستا نابر بعتك بكوان تبلو تقمات رؤسة كتما شودن ستوكولم لمديواتهم كمرحو كمتعذبت ريدي شودن سبزيبا زحالف ورح زتفت أمامك اتصال قرآن زي سعابو سقاتات قبر شبرا بزتحاز زخونة جنكات يسمع منتخوين مفلات ريدي شودن نقل زي رخبتهم سبات كالا محتتا كايدانيرا برقص قال سكفتالوني أب أكب هزبي بزح سلازي حواس قنا كندتي هاي چنقني قنا برقص فريح اللغو يبل حدا أبعداقا فاينانس أسترمال مصر دي شودن زعل لسباي كالمن سيبو قنا وزفره برقص سب كابز كبرلم عداقاتاتن بابورن اللي مبال زحاشيو أب كند بابور كتمادما بشكلتاي كتكامو سينا اللغو اختبال قليتا بمخنيات زسقاتات قبر شبرا قل سبات بهارياتهم يغيرو خمزلو خزارب خلو قل يوم قنا زسقات كند زعابي يعبه هيوتهم كم نبور كغطل مبر كغيرو كم زيدليو قليتهم اللو عند خبزيهم قبر شبرا ينقو جلتات رعيدنا خن شغرار يوم دليو نزي كهبهم ايدليني كتبل تزاري بالا بتمسسال زينا عطوات اسلاما ينقو جلتات ابلع لشودن حنا نمفداي ابزو صوعو لزلو وانا ابتهاجر زلو سقات قبر شبرا كابزو خونه وان لعلي كم زعابي شودن اوكي الى قبر شبرا ماغنوس رانستورب نزلو كالحبيرو ماغنوس اب يونيفرسيتي مكلخال شودن اب زركب ماكل مصنعتي سقاتات ناستات 10 عامات مرمرا قبر شبرا زحلفو خوينو حجي كم دايركتور مصنعت خوينو يقلقلالو ابز مويا ابز صنحلن عامات شودن كم زي حجي غيرا علما شبرت خوينا كم زي تفلت يقلص كم تمرامرت قبر شبرا متن 4 ወይ 5 ውድባት قبر شبرا اب لعلي شودن دنماركن بفلايغنا اب شودن كساب كندزي زصنعلو وان رينا اين فلطن كبل حبيرو هجراو دحنت شودن سابون درجة سقات قبر شبرا كاب 3 ناب 4 نطبي كب كم زبلو زفلتي تخناتات حجي عزيز غفا يمسلني شودن بخمس زبلو للترخا كم صلايت اسلمنا اختصال حجي فالماي كبل ماغنوس وسيخو غليصلو ኤጀንሲ ስደተኛታት ሾደን ኮታ ስደተኛታት ንምጽራይ ዝመጽ ወርሒ ናብ ኢራቅ ክገብሩ ሓሲቡ ዝነበረ መገሻ ህሉ ኩነታት ጸጥታ ብምምኽናይ ሰሪዝዎ ሾደን ዝሓለፈ ወርሒ ድሕሪ ዝተኻየደ ምቅጻል ቁርኣን ካብ ሃገራት እስላም ሓያል ግብረ መልሲ ዘስዓበ ኮይኑ ትካል ኣብዚ ሕጂ እዋን ናብ ኢራቅ ሰራሕተኛታት ክሰድድ ከም ዘይክእል ገሊጹ ኣሎ ገለ ኮታ ስደተኛታት ብውድብ ሕብራት ሃገራት ኣካል ስደተኛታት ዩኤንኤችሲአር ዝተመርጹ ኮይኖም ዝለዓለ ሓለዋ ከም ዘድልዮም ይዝግለጽ ኤጀንሲ ድሕነት ሾደን ሳፖ ደረጃ መጠንቀቕታ ግብረ ሽበራ ካብ 3 ናብ 4 ካብ 5 ክብ ድሕሪ ምባሉ መራሒት ሰልፊ ማሕበራዊ ዴሞክራሲ ማግዳሌና ኣንደርሽን ውድባ ህሉ ጸጥታዊ ኩነታት ኣብ ግምት ብምእታው ንመንግስቲ ደገፍ ንምሃብ ድብሉ ምዃኑ ገሊጻ እዚ ኩነታት ከቢድ ምዃኑ ዝገለጸት ኣንደርሽን ብሓባር ምስራሕ ኣገዳሲ ምዃኑ ኣስሜራትሉላ መራሒት ናይቲ ዝዓበየ ተቃዋሚ ሰልፊ ዝኾነት ኣንደርሽን ማዕረ እዚ መንግስቲ ብዛዕባ ጸጥታዊ መደባትን ስትራቴጂኡን ዝያዳ ንጹር ክኸውን ተላብያ ኣላ حضور معرف حمام كوفيد-19 مسادت ملكتات انتوحدن حد عامت كصنح كم زخل ملكتات كوفيد-19 صعبيناتنا ملكتو زي تخايده حدش سفيح مصنعتي الرقاقيتو زي بيوسي سان فرانسيسكو ماكلات مقصصار حماماتن كالوت شوعات تكالاتن زي تخايده ناي حبار مصنعتي كاب تقد محجز تقبر مصنعتات بز سفح ملكتات زي حمام بمتنتن بزعبو زي عامق رديت كب كيلو له توساخي تلبدا اب سرعه كنكنت عنا امريكا زحدرو عامي قصلوا اقليحو قليتلو زرخبتات سي دي سي اب تبهل مصيه تحاتيمولو ابت مصنعات زي تساتفو استات 16 كوفيد 19 زترخبهم سبات انت واحدن حد عامت زي صنح ملكتات ترايومي ونمبر اب كالوت ملكتات حنسا مسترايت افيو دحر نوح زبل غزي كملس ترايلو
መጽናዕቲ ኣብ ሰለስተ ኣዋርሕ ምልክታት ምግምጋም ዘጠቓልል ኮይኑ ተመራመርቲ ኣብ መንጎቶም ምምሕያሽ ዘርኣዩን ጸኒሖም ዝቕልቀሉን ጅራት ክፈላልዩ ኣኺልዎም ኣሎ። መራሒ መጽናዕቲ ጆዋን ካርሎስ ሞንቶይ ልሙድ ምልክታት እዚ ሕማም ካሃዱን ድሕሪ ኣዋርሕ ዳግማይ ክቕልቀሉን ተዓዚምና ኣለና። ቅድሚ ሕጂ ዝተገብረ መጽናዕቲ መብዛሕትኡ ግዜ ምልክታት ኣብ ዝተነጸለ ናይ ግዜ ነጥብታት እዩ ክምርመር ጸኒሑ። እዚ ድማ ነቲ ጭቡጥ ጸር ሕማም ከቃልሎ ወይ ብጌጋ ክገልጾ ከም ዝኽእል ዝሕብር እዩ ይብል። እቲ መጽናዕቲ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ዝኾና 1741 ተሳተፍቲ ዘጠቓለለ ኮይኑ ኣብ መላእ ኣሜሪካ ኣብ ዝርከባ 8 ፍሉጣት ክንክን ጥዕና ምርመራ ኮቪድ-19 ዝተገብረለን እዩ። 3/4 ካብዘን ተመርመርቲ ብኮቪድ-19 ዝተለኽፋ ክኾና ከለዋ እተን ናጻይኽን እተባህላ ድሕሪኡ ዝተፈልየ ዓይነት ረኽሲ ከም ዘጋጠመን እቲ መጽናዕቲ ያጣልዩሉ ኣሎ። እቶም ልሙዳት ምልክታት ክቱር ድኻም፣ ጸረርታ ፍንጫ፣ ሕማም ርእሲ፣ ቃንዛ ጎሮሮ፣ ሕፅረት ምስትንፋስ፣ ቃንዛ ኣፍ ልቢ፣ ምርስዓን ናይ ኣእምሮ ጸገማትን ይርከቦም። ጆን ሞንቶይ ኣብ መንጎ ኮቪድ ፖዚቲቭ ከምኡን ኮቪድ ኔጋቲቭ ጉጅለታት ኣብ ኣገባባት ምልክታት ዘሎ ዘደንቕ ተመሳሳልነት ኣዝዩ ከም ዘገረሞ ድሕሪ ምግላጽ እዚ ትዕዝብቲ ድሕሪ ረኽሲ ኮቪድ ዝመጽእ ጾር ልዑል ክኸውን ከም ዝኽእል ዘመልክት ምዃኑን ድሕሪ ሕማም ብዛዕባ ዝካየድ መስርሕ ሕክምናዊ ኩነታትን ብዙሕ ክንመሃር ኣኽኢሉና እዩ ክብል ወሲኹ ገሊጹ ኣሎ። ኣብ ፈረንሳ ቅድሚ ሕጂ ኣብቲ ሃገር ዘይተረኣየ ማዕበል ሙቐት ክኽሰት ይኽእል እዩ ክብል ትካል ትንበያ ክሊማት ሃገር ድሕሪ ምትሕሳቡ ቀዳማይ ሚኒስተር እቲ ሃገር ናይ ህፁፅ እዋን ኣኼባ ምጽውዕ ተፈሊጡ። በዚ ትንበያ ኣብ መላእቲ ሃገር መጠንቀቕታታት ማዕበል ሙቐት ክመሓላለፍ እንከሎ 28 ዲፓርትመንትታት ብሰንኪ ልዑል ሙቐት ድሮ ናይ ኣራንሾኒ መጠንቀቕታት ተነቢሩለን ኣሎ። ብመሰረት ትንበያ ክሊማት ሃገር ካብ ዝመጽእ ሰሙናት ሒዙ ኣብ ደቡብን ምብራቕን ሃገር ክሳብ 43 ዲግሪ ሴልሲየስ ኣብ ሰሜናውን ማእከላይን ፈረንሳ ድማ 35 ዲግሪ ሴልሲየስን ልዕሊኡን ሙቐት ክህሉ እዩ። ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ደቡባዊ ክፋል እቲ ሃገር ዓበይቲ ባርዕ ጫካታት ከም ዝተረኣዩ ዝፍለጥ ኮይኑ ህልው ነቕፂ ዝያዳ ባርዕ ሓዊ ከይፈጥር ልዑል ስጋት ፈጢሩ ኣሎ። ብምኽንያት ስጋታት ብርቱዕ ሃሩር ናፃ መስመር ባዶ 800 ባዶ 666 ምኽሪ ጥዕናን ድሕነትን ከምኡውን ንብርቱዕ ሃሩር ተቓላዕቲ ንዝኾኑ ሰባት ህፁፅ ኣገልግሎታት ክህብ እዩ። ኣብ ቱሉ ኣብ ዝርከባ ሆስፒታላት ካብ መጀመርታ ናይ ሰሙናት ሒዙ ሙቐት ብዘይተለምደ መልክዕ ኣዝዩ ልዑል ምህላው ድሕሪ ምግላጽ ኩልና ነዚ ዝመጽእ ማዕበል ሙቐት ንቑሓት ኮይና ክንዳሎ ይግባእ ክብል ሚኒስተር ጥዕና ኣውሬልየን ሩሶ ተሓሳሲቡ ኣሎ። ክፍልታት ሚኒስትሪ ዞባዊ ትካላት ጥዕናን ኩሎም መሻርክትና ነቲ ኩነታት ንምግጣም ተሰሊፎም ኣለዉ። እዚ ሙቐት ንኹልና ዝጸልቋ እንተኾነ ብፍላይ ግና ኣረጋውያን፣ ህፃናት፣ ስንኩላንን ሕዱር ሕማም ዘለዎምን ብዝያዳ የሰክፉና እዮም ክብል ወሲኹ ገሊጹ። ኣብ 2003 ኣብ ፈረንሳ ብተኸስተ ኣዝዩ ከቢድ ሃሩር 15,000 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት የመልክቱ። ኣብ ዝሓለፈ ሓጋይ ጥራይ ኣብ ፈረንሳ ብሰንኪ ልዑል ሃሩር 4,800 ሰባት ክሞቱ እንከለዉ ኣብ መላእ ኣውሮጳ እቲ ኣሃዝ ግዳያት 61,000። በዓል መዚ ኩነታት ኣየር ፈረንሳ ሜቴዮ ፍራንሴ እዚ ልዑል ሙቐት ንነዊሕ እዋን ክጸንሕ ምዃኑ ካብ ምጅማር ዝሰሙናት ሒዙ ኸ ኣብ ገማግም ማእከላይ ባሕርን ስንጭሮሮንን ሙቐት ናብ 40 ዲግሪ ሴልሲየስ ክቐርብ እዩ ኢሉ ኣሎ። ንብስራት ኣብ ሰሜን ኤውሮጳ ዝመደበሩ ትራንስፈር ጋላክሲ ናይ ነዊሕ ዓመታት ልምዲ ኣብ ዲጂታላዊ መፍትሒ ናይ ሓዋላ ወይ ከዓ ዝውውር ገንዘብ ዘተኣታተወ ትካል ኮይኑ ሕጂ ድማ ጠለብ ዓማዊሉ ንምምላእ ካብ ሙሉእ ኤውሮጳ ናብ ኤርትራ እውን ገንዘብ ክትልእክሉ እትኽእሉ ቅልል ዝበለ መስርሕ ፈጢሩልኩም ኣሎ። እዚ ስርሒት እዚ ነቲ ኣብ ኤውሮጳ ዝርከብ ማሕበረሰብ ኤርትራ ኣብ ዓዱ ንዝርከብ ስድራ ቤቱ ንምድጋፍ ዝጽዕር ዓብዪ እፎይታ ዝህብ እዩ። ትራንስፈር ጋላክሲ ንተጠቀምቲ ምቹእ ዝኾነ ኣፕ ኣዳልዩ ካብ ዝኾነ ቦታ ኤውሮጳ ብዲጂታላዊ ኣገባብ ገንዘብ ብምልኣኽ መቕረብኩም ናብ ሂምቦል ብምኻድ ገንዘቦም ክርከቡ ከም ዝኽእሉ ነበስረኩም። እዚ ብፍሉጣት ቨምፐር ካፒታሊስትን ባንከኛታትን ዝድገፍ ሕጋውን ውሑስን ዘተኣማምንን ናይ ሓዋላ ኣገባብ ንዘለና ልዑል ተመክሮ ምትዕልላፍ ገንዘብ ምስክር እዩ። ሕጂ በዚ ጥብቆ ወይ ከዓ ሊንክ ኣቢልኩም ትራንስፈር ጋላክሲ ኣፕ ተመዝጊብኩም ኣውርድዎ። ንኤርትራ ድማ ካብ ኤውሮጳ ገንዘብ ምልኣኽ ክትጅምሩ ትኽእሉ ኢኹም። ብተወሳኺ ትራንስፈር ጋላክሲ ብትግርኛ ድጋፍ ንዓማዊሉ ከም ዝህብ ነበስረኩም። ንዝያዳ ሓበሬታ ወይ ድማ ንሓገዝ ወይ እውን ሕቶታት ምዝህልወኩም ብቁፅሪ ስልኪ 00 46 7 10 71 21 69 ተወከሱና።
مسار ميني ميديا خم زلهم كبرى سمعتنا أموداتا أب أمريكا وناني الدكان أب أفدقة تكالا بانديرا قبرة سدمايان بمتكالا مسكالي والكأسب بزتفترة زي مردا بتقيت كمتقتلت بوليس قليتهم سوسان شدشتن زي عدميا لورا آن كارلتن زي حالف عربي أب سيدار غلين كاليفورنيا أب زركب ماغ باي أب بتقيت تقتيلا ترغيبا كابت بوتا بإقرو كهاد متراي حد ترطور برت عاتيقو خمزنا برن مس بوليس بزقبرو ناي تقسم اللوات كم تقتلن تفليت الله دايركتور هوليوود بول فيغ ويزرو كالتن تعمت سبيتي يعني رازو بالصحف بحبار تسالو فوتوغرافا سنيو أب محبرو مرخب بوزهان لطيف الله تطرطور نتا قداي قدم مقتالو نتا بانديرا كستدبنا زنا أسكالات كم تزارب بوليس قليتهم قداي أبتا بتئيت التهار متلا بوتا بؤونو بويا مويتا كمني برايد سميدز زبلا فيلمتات بمقلاي زفلت بول فيغ زفتوى محازو ويزرو كالسن نتا بانديرا أي تغداني خاب مبال مستطرطور دحر مقرجا بتئيت كم تقتلت صحيف الله نسو أب إنستغرام أب زرقو حصحف ويزرو كالتن محبر سب قبرو سدمان حق أنيا محازي أنيرا دحر مبال إذا زي متصوار كبك علو كبل دمدي مولا باركو راس سمعتنا نيلو مسوني عسران حد نحاسة زدالنا يوم حاد أرث زيناتات هاقرات نوردي كمونا هقراو فتصامتات بزفتيمنا لنا مسانا بمصنحكم عزينا مسجنا بزن سنابتكم سلام هارموني ميديا علة لدت مرعى ممرغتان كالوت أقدستي زخنو ناي فتوتخمن مغربتخمن مدلاوات ناي انقوع حقوسكمن انقوع عبقعكمن ملأختتات انممحللاف زخلكم مدب جميرنا خمزلنا بزقات أمزين نخلوكم تختاتل هارموني ميديا نحبر نقولكم فتوتكمن مغربتكمن انقعبقعكم نمبال ابتدليلو اوان هارموني ميديا عدل كفيتلكم سلازلو تتقملو